شالومنا تيفي مزمور إشران سلستن قلتنا مزمور إشران سلستن كانوا تشينا لأن نفلطو تغسيو كم لسنتنا خبصنتنا جميرنا كلنا كن I don't know for some reason قبل بي really نفس وكف واناوي ملأت كوين اسمع عن الله تايدو داود اجزاء هير قواسايا إيو زغرلني يبلين أبلم شخا يولني نبزع عرفلو ما يمرحني نسو نفسي يدا من تسويلو بمجد صدق يمرحني بترخان مركز كان يتسنان عني نسخام سأخمو برباروا دينامتو انت خدكو كوفا عفرني نسخة أتكدني قد سلاتي معدي تسر علي نرسي بزيتي تلقيو شوئي ينجر ببالو بحكي سهلن محرتن كل عدمي سعبانيين أبدك زي أغير كأ نزل عالم كنبر يه زي أغير بعض أرستي قسنة إجزاء هير زلل ماي جاد قسنة إجزاء ذا تقصيجاء very famous تقصيا كريستيانا راح زي كونس على ما وان معلبات فلطوة وإذا ما بتفع على الحيوانات صعبنا هذا قال يا أخي فلط أي فلت نجا مزمور دراسي داويت مخانو إزمن داويت ينزل عفوه داويت تي نرسو قسنة عنا ندانو قس كوين دما أب نقص بنكسنة تمالالسة برقت نهيوتو تمكرو كمزت حافة أمو نجزا رأسو claims قبرو زلو ويدما زئوجو زلو كالينا نري دلجي كابتن اي داويت أواج كابتن اي داويت زئمنا زلو كال جابهير قواساي كله داويت personally بقلو مالتيو إذا زارد زلو ناتو مسكرنت يزبنا زلو ناتو نهيوت مسكرنت إيو دزارب زلو سلازي كابزي لما أنت هاين محارمات داويت زتعامو استمكورو ناكزيابير قسنت ناكزيابير دمتي ناكزيابير حلوة ناكزيابير مكنخان ناكزيابير مريحنت أبزي داويت ثلاث نقرات أتقلي نرزلنا حلوة كنكن ناكزيابير مريحنت ناكزيابير أبزا مزمور زيا داويت أبي وتو مريحنت كزيابير كنكن ناكزيابير حلوة ناكزيابير كزارب كله إنا نري داويت نجزا رأسو تقوسنت انتاي مخانو أتسبقو سلازي فلت قواسا دما خوينو سلازي عابي سلازي نبرا دما سلازي نكزي عابير قواساي كبلو انكولو تقوسنت نكزي عابير كزارب انكولو داويت أبي ووتو حواتي زي السمع أورو زي تعامو يتزارب النادم يمثل ان حدا جزء اذا قال زين عين حاتكم اغلل ابيلنا نريو اغزابير قوسايق من كلنا نمي سينا عميقنا نريو برقت قسنة اغزابير تايم خانو استمعيرنا اب مچرشا دما اذا قال زي اب لبنا اتيو دما نايب حقي قسنة اغزابير عين حاتكم ان تايم خانو كنستمعرو قسنة اغزابير ابي وتنا اب نابرانا اب اغلغلوتنا اب تعنانا أو كل مدى هوتنا انتاي مخانو تليتنا خنوت صموني بزق على زحواتي تبالاتي عنا بزق على زي تتصناني عنا بزق على زي دما تملينا معلتاو هوتنا دما قسنة اغزابير اندار انا بحق دما خمت داويت مچرشا تمرت زي علامون تاع كم تداويت حجنا يغزارش قال
the Lord is my shepherd تقول كده our shepherd يبلنا ناي كلها ناي بلا personalize جيرو you see كريستنا personalize كنقبرون تذكيرنا حدا يخدانا غيرنا كريستنا ناي قلي كريستنا ناي قلي هوات زتعام كاي خزار كله لستمع روح يكون خير حلوة እግዚአብሔር أبي وتكي وأبي وتكا حلوة እግዚአብሔር حلوية يها كتب له إنك لها زتعام كايو دراسس كايو زارتها ما بيتخالق إن كايرو دويخ سلازي داويت أبي وتو تمكرو أبي وتو تعامو أبي وتو جرايو personal نايقلو تمكروي تزاري من نازل أبتقدم يسامي المعرف عصرت شوعته بحد نتين كرينا قل قدام يسامي المعرف عصر شوعته قدر 3 4 كتم شير دي بلنا بليز شير نقول له سب زبنا كم مهار ليش كاجي قدام يسامي المعرف عصر شوعته 3 4 داويت التاريخ دحر بايتو بنعرف 10 شوعات فولطينا جوليات نهزب إسرائيل كباتشو أبتت صبح 4 معتنا 4 ليتين كباتشو الله من كله ختصرفه من كله داويت أبتبوتها ماتشي داويت أبتبوتها ماتشي إنه أنا نزي فلسطيناوي كواقوي كقالو سولي كبقاشي ويكا قتليلو أزمت صلو جيزي نفس ساول أزمت صلو جيزي شعون ساول كم جلوه مخنياتو سخادا أنت قال عندي 5 ولو مالتي تاريخ دحر بايتي نقرأكم دلو سخادا أنت 5 ولو داود كم جيل داود نسأل جيلها أباجي عبو يقاسي نبر أنبسا ويدبي كابتن موقاسي حنت بقع مس وسدد ما أنا ددحرو وطئ اقتلو كاب أفون اقدفو نبركو مسنس أنخ أبتشعم حيزة وقعي اقتلو نبركو جيلها أنبسان دبن قاتل إلو رأيوه داويت قواسا أباقي نيري كم قواسا أباقي دما داويت نتن أباقي زقواسيا زنبرا كما يجيرو يكالا خلن كم زنبرا كما يجيرو يحلوان كم زنبرا أنبسا ويدبي بخالو أنقوات صلاي ماتشو خوزدن كبال عين كماتشو انقلوس داويت معان خندي يكالا خل كم زنبرا داويت قسنة personally صبوك جيرو يفولتر قواسي أباقي قواسي مال سلازي he knows أزي كتعفلنا انقلو داويت نكزي عبير قواسايا إيو خبلو انقلو لك كابتين السو نتن أباقي كقواسي انقلو كحلوان انقلو خابون لعلي كما يجيرو اتنا إسرائيل أملاك كم زحلوه اتنا إسرائيل أملاك كما يجيرو خم زكانا خنو اتنا إسرائيل أملاك كما يجيرو كم زمرو أتبقو سلستردأيو داويت أبهي ووتو استمكرو أبهي ووتو زرعيو اكزي أبهي رقواسا إيدو كزارب كلوني سلازي مزمور إسران سلسل زلو ملختي كلير حبو مستير زي بولو نوتشل زخونا ملختي زحازي نفس وقف نمبر أبيناي درجة منفساوي عبيت هلنا لو بسم أبيناي درجة منفساوي عبيت هلنا أبيناي درجة منفساوي تصفحين لبل أبي ألنا عدشنا هلو نوي عمز قبرنا هلو عقلقلت نخون whatever نخون أبيناي درجة هلو قسنة اكزي أبير الناس تمقروا له زمهرنا كالي نخري قسنة اكزي أبير أبي وثنا الناس تمقروا مبار زي أبير المسكن إذا تقصي حدا أنا مجمرة أواجع نمبر 1 نمبر 2 حدا كلتا 3 سنوات قدامي تخدي عندلي أواجع proclamation or claim is قبر زلو يأوج الزلو تايلو أوج مسيلكم
እግዚአብሔር ጓሳዬ እዩ ዝጎድለኒ የብለይን wow the Lord is my shepherd I shall not want أبكال ترجم منم أيسئني I shall not lack wow داوود انت عايز تقول السماين مدرن زفتر أملاح millions and millions and billions كواغت زفتر أملاح specifically بنتصر እግዚአብሔር ንዳዊት I am your shepherd أنا ጓሳኸ ከም ዝበሎ እሞ ዳዊት ድማ ብግሉ ማለት ብግሉ ብውልቁ እግዚአብሔር ንዓይ ጓሳዬ መጽሐፍ ቅዱስ ዮሐንስ 10:11 ክዛረብ ከሎ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10:11 ጎይታ ከምዚ ኢሉ በዓል እቲ ሕያዋይ ጓሳ ኣነ እየ እንደገና ቁጥር 14 ዮሐንስ 10:14 ሕያዋይ ጓሳ ኣነ እየ ደኪሙ ነባጊዐይ እፈልጠን እተን ኣባጊዐይ እውን ይፈልጣኒ እየን my Lord hallelujah my God my God my God ህዝቢ ኣምላኽ ስሙ እዚ እግዚአብሔር ጓሳ ምባል ሕጂ ንግደፎሞኒ ሽምሽም ዳት ገለ ንግደፎሞኒ deep in our heart ኣብ ውሽጥና ሲ ከምዚ ክንብል ይኮድሎ እግዚአብሔር ጓሳዬ the one እቲ ሰማይ ምድርን ዝፈጠረ ኣምላኽ ከምዚ ኢልዎ ዘሎ ኣባጊ ኣነ ጓሳ ኣባጊዐ ነባጊዐይ እፈልጠን እተን ኣባጊዕ እውን ይፈልጣኒ እየን I want to tell you good news ለማዕት ታሃቱ ለና ደክትሎ እግዚአብሔር ይፈልጠኪ ካብዛ ዓብ ነገር ትያሎ እግዚአብሔር ይፈልጠካ أبي الله بزيجدس كم الله بزيجدس أمنتاي كونتات الله بزيجدس أبينا كونتات الله بزيجدس بولكي self individually my God كده فون أي كالوت كده فون أيتم كالوت كده فون أيتم كالوت كده فيو نعها بولكها أجزابير يبلتكاي period. You remember إسياس عرف 4 يعقوب زبالة مالت أتا يعقوب كميد من قدي حبأتي آتبل فردي كابك زعبير تصور إيه تبل يومش أتا يعقوب أتا إسرائيل كايلو he's telling him أنا فلتك كايلو يعقوب قال لها فلتك إسرائيل مستبع الكفلتك هذا منم لسوارني نقريله سو እግዚአብሔር ጓሳዬ ከምልክላት ቀዳማይ ነገር ንስኻ በጊዕ ብምዃንኪ እግዚአብሔር ይፈልጠካ ይፈልጠካ So David قدامي يزبل زلوا يوجد زل بكا እግዚአብሔር ጓሳዬ እዩ ዝጎድለኒ የብለይን በቃ ጓሳለኒ ይፈልጠኒዩ ስለዚህ ይፈልጠኒ በቃ ዝጎድለኒ ወል ሓደ የብለይን I shall not want I shall not lack ምንም ነገር አይጎድለኒኒ ዋ ሎሚ አቶም ሰባት ምናልባት ገለ بوزح نقدر نحلب زلنا بوزح نقدر نحلب زلنا أبزاس عاد بوزح نقدر تحلب زلها
እዝጉልنا قدامي أواج እግዚአብሔር ጓሳኺ ጉስነት እግዚአብሔር ክርዳአና ዘለዎ ጉስነት እግዚአብሔር ክርዳአና ዘለዎ ጉስነት እግዚአብሔር ክርዳአና ዘለዎ አባጊዐ ይፈልጠኒ so personally ዳውሺ personally ብውልቁሲ እግዚአብሔር ይፈልጠኒ በጊዐ ኢኻ በልጠካ እዚ ክርዳአና ባህሪ በጊዕ ክርዳአና ኣሎ ዋይ تي قواسا باقي إلى الله أنا حيا قواسا باقي إتنا باقي إلى الله كورسوس بعلشي واي قواسا أدوك قواسا أبو عر قواسا أتقل زي بلنا أبو عر قوساني أتقل قوساني Have you ever thought حاسبنا بنفت why specifically بزعبة بقع تزارب سلازي بحر بقع ممحاري لنا بحر بقع كنفلت لنا رقص أنا قواسا بين يفلتني well تعدلتي قواسا تنيركات صبور بقسنة تنحر عبيهم يسبلسين برخص قواسا باقي حين يفتني قواسا عرون كين يفلتني كابز مهاركو كابز نعخوغن ناي باقي بحريك نقرأكمي إذن تتردي إنك إذن مزمور إحسان سلسل تصبو غير تتصنيكم سمو إذن تتردي إنك بليز سمو تسوي حدا حدا يقول تهبير قواسا نابل ناسي وزحنا قرر أحدنا زغولن يبلين نابلناس ببزح ነገር ካገልጠምጥም ንሓል በትርኻም ርኩስ ካን የጸናን ገለመታት ብሩባን ባድነ መጥቆት ኮፋ ይፈርነት በትርኻም ርኩስ ያጸናን አብዛ ዓርፎ ለማ ህይወት መርሓን እንዳበልናሲ ምንም ዘየለ I want your attention በግዕ ዚያ ጻሕፏ በግዕ ባህርናይ በግዕ በግዕ ሙሉ ብሙሉ ኣብ ጓሳኣ እያ ትውከል በግዕ ዲፐንደንት ካራክተር ኣለዎ ትውከል ኣብ ጓሳኣ ትውከል እንጂ I'm not talking ናይ ሰብ ብዛዕባ ሰብ ከም በጊዕኩም ዝዛርብ ሕጂ እንስሳ ተበጊዕ ዘርኩም ተበጊዕ እንስሳ ሙሉ ብሙሉ ኣብ ምን እያ ትውከል ለኩም ኣብ ጓሳ ፕሊዝ ኬርፉሊ ስሙ ንጉስነት ኣብ ጓሳኣ ትውከል ንምግቢ ኣብ ጓሳኣ ትውከል ንሓለዋ ኣብ ጓሳኣ ትውከል ናበይ ክትከይድ ናበይ ክትወፅእ ኣብ ጓሳኣ ትውከል ቀረባ ኣብ ጓሳኣ እዩ ትውከል ንገዛ ርሳ ንምክልኻል ካብ ተፈላለየ እውን ኣብ ጓሳኣ ትውከል ኣንተ ወይ ዘንበብናያ መዝሙር ቀዳማይ ሳሙኤል 17 ነተን ኣባጊዕ አንበሳን ድብን ክመጽእን ኮሎ መን እዩ ተኸላኺል ኢለን እምቢብናዮምሽ 34 መን እዩ ተኸላኺል ነይሩ ዳዊት እቲ ጓሳ ንያቡ ኣባጊዕ ክጓሱን ኮሎሲ አንበሳን ድብን ክመጽእን ኮሎሲ ዳዊት እቲ ጓሳ እዩ ተኸላኺል ነዚ ይመስለና ኣይ መጽሓፍ ቅዱስ ኢየሱስ ክርስቶስ أنت كم زلنا يوحنس 10:11 أنبينا اتحيا واي قواسا أنا إيه علو
عبراوان 13 قال ريفرنس كونكم تقصد عبراوان 13 إسرة عبراوان 13 إسرة تعالوا قواسا قوتانا يسكسوس كم زلنا الزارب قدامي بيتروس 4:5 قدامي بيتروس 4:5 نكريستوس حلقة قواسات الوال the chief shepherd الوالله ريهم زي ترسخالون كل ركم غينا كريستوس تقواسا تحلقة قواسا عبو قواسا حياوي قواسا حلقة قواسات مخانون اكزابير قال زالبنا لازم اكزابير قواسا يوكا كريستوس قواسا عند حكوينو نحنا دما بقع كنكون عندنا مال ليش سؤال قسنت كتركب بقع معانك هتفلت لك بقع انتهي لكم تأنسى بقع ملو بملو أمنا توكل ها أبغى ساعة توكل أبدي أكو تحطه ذا الحاج بقع شيء تأنسى بقع أبغى ساعة توكل انت كم زولو مش the dumbest animal is sheep كبالة سمع الله sheep dumb يأتبع dumb مالت لكن دون قورو ويكا عشاء قل عين مات ويكا حلا عينك مات معلت إيه قال ورا حكين sheep is dumb so you have to be dumb مالو دي بخالق قنقو ترى ديك مالو ترى يردعنا من دايما له we have to be dumb مالو in other words مولو بمولو أتو قواساتو كلمات بناتي ناتكا قلت زبهال بعي بناتي قلت زبهال زي بولو كاباي بلتاتي عقمي كيلتي تمكري زلني شطارا خمزلني كمزي واصاني تبلو زي بالكا مولو بمولو بقى آمين سلز نيتشر ما بيجي مفلات كلنا يبي كمان اللي علي أباقي عند القواس شغل فوتو ماتي سلز داويت أبي وقت زرعيو نسوني كزارسو بجع أباقي أكسع يوت عبز أنبسا هم تبع سيد زابلو لازم إجزي أبهير قواساي زبلو زلو نجزي أبهير أمو زقول لنا خا يبلين كبرنا أملاهم ስለዚህ እግዚአብሔር ጓሳዬ ክንብል እንድሕር ኮይና በጊዕ ክኸውን ኣለኒ ከም በጊዕ ኣክት ክገብር ኣለኒ እስኩምኒ ከም በጊዕ ክመላልስ ኣለኒ ከም በጊዕ ኣክት ክገብር ኣለኒ ባህሪ በጊዕ ክህልወኒ ግባእ ማለት በጊዕ ድምፂ ናይ ጓሳ ሰሚዓ ስለዚ ጓሳ ኣብዚ ጓሰያ ኣብ ዘውዕላ ኣብ ዝመርሓ ቦታ እያ እንታይ ትገብር ምስልኩም ፈሎው ትገብር በቃ ናይ ዓድና ጓሶት እዮም ብድሕሪት ዝኾኑ ዝፈልጡ እዮም ናይ ዓድና ጓሶት እዮም ናይ ዓድና ኸማ በዚ መታሓት ሪኢኹም ኣለኹምሽ እዚ ጋሽ ባርካ በዚ መታሓት ቅድሚአን እዮም ዝኮኑ ነተን እንስሳት ኣቄ ሪኢኹም ዘለኹም ሪአ ኣለኹ ኣነ ኣብቲ ከበሳ ብድሕሪት እዮም ዝኮኑ ግን እዚ ብናይ ኣብቲ ሕጂ ኣብ ሜዲተራንያን በዓል እስራኤል በዓል እቲ ከባቢ ብምሉእ ሜዲተራንያን ሚድል ኢስት ነርኬና እቶም ጓሶት ኣብ ሙቪታት ሪኢኹም ኣለኹ ቅድሚት እዮም ዝኮኑ መሪሖመን እዮም ዝኮኑ ማለት ስለዚ በጊዕ እንታይ ትገብር መሲልኩም ናብ ፀልፊ ተወሰላ ፀልፊ እያ ትኸይድ እዚኣ ክትፈልጡ ኣደለይኩም ኣሎ በጊዕ ዳምፕ እዮም ዝብላ ጓሳ ናብ ዝወሰለ እያ ትኸይድ በጊዕ በቃ
أتي مرحي قواسا نابزوا السيدة أتخد دمت السميعات الدحوري أرمسر سلز داويت أتقدم الستمنت أواج زبلنا with full confidence بملو تأمان نسي انتهي لبسيلكم اكجابير قواسايو ها سلزي تقول لني والحانتي يبلين تقال كما تسمع زول والحانتي يبلين I shall not want مالك I shall not want مالك من تقول لني يبلين تقول لني يبلين لأني زبالة كل قرب يقرب لي واو أبيت أبيت أمين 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 سكبر حواتي أمين أمين يرد الناس እግዚአብሔር ጓሳዬ እንድሕር ኢልኪ እግዚአብሔር ጓሳዬ እየ እንድሕር ኢለ ኣነ ድማ ከም በጊዕ እንድሕር ኮይነ በጊዕ ጓሳኣ ከም ዝቐልባ ትፈልጥ እያ በጊዕ ጓሳኣ ከም ዝመርሓ ትፈልጥ እያ በጊዕ ዘልያ ዘበለ እቲ ጓሳ ከም ዘምፃላ ትፈልጥ እያ ምንም ናይ ገዛ እርሳናታት ሙሉእ ብሙሉእ ኣብ ጓሳኣ ትውከል ስለዚ ዳዊት እዳ ቀዳመይቲ ስቴትመንት ተቀዳመይቲ ሓተታት ዝገብር ዘሎ እግዚአብሔር ጓሳዬ እዩ ስለዚ ምንም ነገር ኣይጎድለንን እዩ ቀረብ ኣይስእኒ ንዓይ ዘልየኒ ዘበለ ኩሉ እቲ ጓሳ ይመልኣለይ እዩ ዝብል ኣንደርስታንዲንግ እዩ ዘሎ ሕጂ ኣብዚኣ እግዚኣብሔር ጓሳዬ ዝጎድለኒ የብለይን ስለ ዝኾነ ዝደለኽዎ ድየ ዝረክብ ዝደለኽዎ ይረክብ ማለት ኣይኮነን በጊዕ ዝደለየት የኮነት እንትረክብ ጻዕፍ በጊዕ ዝደለየቶ ኣይኮነትን ትረክብ እንታይ ደኣ ጓሳኣ የድልያ እዩ ዝበለ እያ ትረክብ ጓሳኣ የድልያ እዩ ዝበለ እያ ትረክብ እግዚአብሔር ጓሳዬ ዝጎድለኒ የብለይን ክምልክልና ፍንጥራዕ ኢልካ ከም ድሌትካ የማነ ፀጋም ማለት ኣይኮነን እቲ ጓሳ እንታይ ከም ዘድልያ መዓስ ከም ዘድልያ ይፈልጥ አሜን እስከ እግዚአብሔር ጓሳዬ እስከበሉ በቃ ዝጎድለኒ ድማ የብለኝ praise God ስለዚህ ሙሉ በሙሉ ተበጊዕ ናይ በጊዕ ባህሪ ነግረኩም አለ ናይ በጊዕ ባህሪ እዛብ ድሮ ኣብ ጓሳኣ ትውክል ጓሳኣ ዝሃበ ትገብር وين زبالة يكون تتركب مالك بس زبالة يكون لا لا قواسع يلي زبالة يفلتي اتزلي على ما يهباي اب اوانو دما ايتس انيا مالت مالبات زدليو تزيرو خيبسي ميبين عاچو نعاچو بايكون مالك مالبات تدليو زيرو خبكي واساد ذهبكي مخالف حق اللي حق ديبند جرنا الحسينه maybe አይጣመናኒ ማለት you know that እግዚአብሔር ዘይጣመና ክበልና ከም ዘድል ትፈልጡ ዘይጣመና እግዚአብሔር ክበና አይደልኝ ሓደ ጊዜ እግዚአብሔር እኮ ማዕጮ ያዕጭቆ ይኑን እንታይ ከም ተዓጭቆ ነገርኩም ስለዚህ ዘይጣመና ስለዚህ ጎድአና ደቂ እስራኤል ኮኒ በቃ ንጉስ ሃበና አቱን ጉደፉ ኢሎም ምሽ ጉደፉ ባዓለይ ንጉስኩም ኣነ መርሓኹም ኢሎምሽ ዘመን መሳፍንቲ ኣይ ኣይፋናን ከምቶም ካለ ዳኽንኮና ንጉስ ክበረልና ኢሎም በልንኩም ኢሉ ሳኦል ኣምፅሎም ካብኡ ጀሚሩ እኳ ዘመን መሳፍንቲ በቃ እግዚአብሔር ባዕሊ ዝመርሖም ነይሩ እግዚአብሔር ባዕሊ ዝመርሖም ነይሩ ግን ከም ህዝብና ሃበና ኢሎም ዝደለይዎ ይቦም ግን እግዚአብሔር ዝደለዮ ክበና ግን ንሱ ይፈልጥ ሂዝ ጓሳና እሱ ካልኣይቲ ነጥቢ እንታይ ኢሉ
قبل معشخا يوعلني أبز عرف لما هي وتمرح إذا زارد الله قرب ناي قواسا إلكم صح كلاي قرب ناي قواسا سابلاي مالت قرب provision ناي قواسا قلبتاي قواسا أنت إذا قرب قواسا أنت إذا قبر أنت يبلا له قبل معشخا يوعلني نبز عرف لما هي وتكاي مرح هذا فيليبي استبحل صحافي ناي قوسن زبلن حسب ككافلوك نأقدس نتا هذا فيليب زبحل ويكا فيليب زبحل ناي قوسنة اكسبرت وكيلا صحافه بزعبا بقع انتهي شيء كم داوج ولو قبل ما الشخا يوعلني زبل زلو نابز عارفه له ما يمرحني بقع شيء تمام أفشخا بتكتبلي ويكا فتوعل نورمالي له قليل أيقونني قليل أيقونني unless ناي بقع تي روحي ويكا زليا أنت زي تمالي إلا أفشخاسي بقى بتكتبل lay down كتقبر enjoy كتقبر قليل أيقونني سمع بقع شي أبتشخاسي أبتشخا بت إلى بك lay down كتقبر كدكس relax كتقبر naturally للسبع قليل أيقونني unless تزليا روحيتات أنت زي تمالي إلا تن روحيتات زولو سمعون انتاي رزيكي إلا حدا إلو كفرحي نتاخت كونا له تم تصحب زلو سمع حدا كفرحي نتاخت كونا له أبتشخاسي enjoy كتقبر relax كتقبر سيد له بقعسي قليل أيقونن داويت እግዚአብሔር ጓሳይ አብሎም ሸኻ የውዕለኒ ክብልን ኮሎ አንደርስታንድ ቀሊል አይኮነን በቃ ሪላክስ ትገብር አብሸኻ ኢንጆይ ክትገብር አብሳዓሊ በጥኢላ ክትዛናጋ ሪላክስ ትገብር ሲ ቀሊል አይኮነን ናቹራል ነበጊ ስለዚህ ቀዳማ ኢሉ ካብ ፍርሒ ነፃ ክትከውን ኣለዋ ካልኣ ኢሉ ካብ ንሓድሕድ ነንሓድሕድ ፍሪክሽን نتاع تكون الله مغنيات بحبار سزقعازة بحبار سزقعازة سلازي كامنن حدن فريكشن نتاع خون الله سالسايل كابس انتيا باراسايت نتاع خون اللوني انتيا انتولوسي بقى قبلهم عشخاص انجوي قبرن سلازي سالساي كابس انتيا نتاع خون اللوني راب عيلو كابتمت نتاع كونا علوني السؤال كلام لخ بريحتك قال جل الترجم كردانا له قبل ما الشخا يوعلني أبز عارف اللي ما هي وت مرحني لازم بقى قبل ما الشخاسي ريلاكس كتقبر قبل ما الشخا انجوي كتقبر بقليلو قليل يكون قدامي انت حتكون الله لكم كافرحي نتاع تكون مالت منم دتقعا منم دسقا كونتات كل يوم كلاي كم نحد فريكشن كم نحد فريكشن نتاع تكون الله شالساي كاتسنتيا إذا باراسايت مالت نتاع تكون الله ربعي دما كاتمت نتاع تكون الله سلازي فليد قبرنا يبقع نيتشر مالت قبل ما الشغاب بت كتبن زقبرن اتنفع قواسا مالتي ريخ اتنفع قواساسي حج قبل ما الشغا خوعلنسي اذا كل سلازم مال علني سلازم بقي عند هالكوينا اتحياواي قواسانا قبل ما الشغا يمرحنا ناتن عارف ولا ما هي وتكا يمرحنا امين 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 اسك انا بقي عيش كبول بك قواساي دما بقول እግዚአብሔር ይበል ስለዚህ እግዚአብሔር
أبتي بقى ريلاكس تقبر ريلاكس بقى كاب سنتيا كاب زفرح كاب زجنة كاب تمت كاب سنة حلو يمل الكا provide قبرلك قرب يدال والك قرب سلا زدال والك دما እግዚአብሔር ይመስገን ንስኻ ሪላክስ ትገብር አሜን ተረዲካ እግዚአብሔር ጓሳይ ዝጎለኒ የበላይ ሃሌሉያ በቃ ሪላክስ ገብረካ ኣብ ልሙዕ ሸኻ የውዕለ ኣብ ዝዓርፈሉ ማይወት ከዓ ይመርሓል ሰኣልዎም ኣሕዋተይ because you are the ship በጊዕ ስለ ዝኾንኪ ሙሉ አብኡ ስለትወከል በቃ ንጉስነት አብኡ ትውከል ንመግቢ አብኡ ትውከል ንሓለዋ አብኡ ትውከል ንመሪሕነት ናበገጽካ ከም ትኸይድካ አብኡ ትውከል አሜን እግዚአብሔር ይመስገን so the most important about nature ናይ በጊዕ እንድሕተረዲና ንሕና ድማ ኣባጊዕና እንተይልና በጊዕ ድማ ካብ ገዛ ርሳ ምንም ነገር ዳምፕ አይለኩም By the way, تفوتهمش زون زنبب كويس اسمع أخوي بقليل يهتفت ما نبتاش مبلا that's why they call it the most dumbest animal in the world مش كمي دعنا له so إلى التفهم بزي قواسة عن تقبل يدخل أبيت أنت نخفتنا له معسكر جاي اسكي خمزي لكم تزارو أنا اسكبولك بزي قواساي لك تقالات اللي كم دام بإيه كتول نجي لماس بزي قواساي سيبك والحانتي يبلين سكبولك we are dumb فطرم we are dumb كرت أنا نقول باقي محل you know dumb means በቃ ሰው ካጠፈ እውር ማለት ነው በቃ but thanks God እግዚአብሔር ግን ጓሳ ነው እግዚአብሔር ግን ጓሳይ ስለዚህ እግዚአብሔርን በዓል ይመርሑ نباقي خمس مرح بقالو يمرح بمنفسو يمرح قلت لهم لمون እግዚአብሔር سي ጓሳይ هم بالكلنا نابلمع من قدي مرحنا ناتزبلت هيوت مرحنا because نسو حياواي ጓሳ ስለዝኾነ كوشنا زقمتلني كم منفسنا عرفتي سلام حقوس otherwise بكي انزلكم بقلي لا تفل sense of direction وني بلان بكي أحكم سبات إذا أنت ترديناكو نجزء عرسنا كم ذا بقي إنسان ساجيرنا እግዚአብሔር ካጓሳና መሆኑ ጋር ነው እንታይ ማትፈጥሩም አነሲ ዝብል አንደርስታንድ ይበቃ በዘይ መሪሕነት እግዚአብሔር በዘይ ጉስነት እግዚአብሔር ሓንቲ ነገር ክገብር አይክእልኒ አይታዱ ለምበር ሓደ ግዜ ኣብ እግዚአብሔር ንውከል ሓደ ግዜ ከዓ ኣብ ገንዘብና ንውከል ሓደ ግዜ ከዓ ኣብ ዓቕምና ንውከል ምሽ ሓደ ግዜ ከዓ ኣብ ተሞክሮና ንውከል ሓደ ግዜ ስራሕና ንውከል ሓደ ግዜ بقي ግን ሙሉ በሙሉ አመንታያት ወከል ስከብሎ አጓሳ በቂ አመንታያት ወከል አጓሳ እትጓሳ አዝሃባት በለ እትጓሳ አዝመርሐ خيت እትጓሳ አዝሐልዋት ሁሉ ጉስነት ናይ ጓሳ 100 ያተአማሚና تملالس so
أباقي دمتي سمعاني إننا قلت يوحنس عصر أنا قواسا باقي زعبة الإنسوسا يكون تزاري يوحنس عصر بزعباناي أباقي دمتي سمعاني Do you listen? دمت السمع ديها دمت السمع ديها see بقي عند حر كوينا naturally by default naturally كنسمع يقبعنا